امروز 3 اسفند ماه 1399 ساعت 9 شب به وقت عراق، حرم مطهری آقا امام حسین و انشالله که خدا کمک کنه این بیماری منحوس رد بشه و همه مشتاقان زیارتی آقا تشریف بیارند و این حرم از این حالت در بیارن. ایوان طلای آقا ذریحه 72 تن. السلام علیکم. علیکم السلام حبیبی. السلام علیکم آقا ابو عبدالله الحسین. السلام علیکم آقا حبیب مظاهر و رحمت الله و برکاته. رفتگاه آقا امام حسین. السلام علیکم آقا امام حسین رحمت الله حبیبی. دارن ایراد میگیرن به فیلم برداری قتلگاه طرف بعدی درب ورودی حرم آقا حبیب مظاهر زنانه خلوتی حرم. السلام علیکم آقا ابو عبدالله الحسین. ذریح خالی از زائر. در پای نقره ورودی حرم مطهری آقا و ذریح مطهره. سلام علیکم. ذریح مطهره آقا ابراهیم موجا. ممنون حبیب. ایراد گرفتن. ممنون. ایراد گرفتن. حالا به احترام لباس کار چیزی نمیگن. این قسمت هم که هست محل کار ماست که امروز و دیروز شروع کردیم. سنگای اینجا را عوض کردیم با کمک حاج آقا و انشالله فردا بقیه‌اش هم انجام میدیم. آب ابراهیمی مجاب. ارادتمند همه دوستان، مخلص همه و دعاگوی همه، انشالله که هرچی زودتر مشتاقان زیارتی آقا خودشون تشریف بیارن و از نزدیک زیارت بکنن. نایب و زیاره هم هستیم. یا علی خدا نگهدار.